مروارد پنت سوج مراگشا واجہ و دوستاں وشت کت یک زانتکار گوشید مکسک اگاں ہزار گول و پلانی تہا ببیت پدا ہوں آئیے دل پگندگیہ تلوسیت ہزار مردم قصہ ہمیں بڑھائیں سلامت بات ہے. یک کوا سے گوشید ہر وحدے کے مارا یک مردم دوست ببیت اور مائی حرابیاں ڈال چار کنے او ہر وحدے کے مارا مردم دوست مبیت اور مائی شردی و جوانیاں ڈال چار کنے سلامت بات ہے. یک دانائے گوشید عجیبیں وحد و عجیبیں جاور حالے کہ مارا نہ یک جاہیہ سگ ہست نہ دوریا ٹیگ سلامت بات ہے. یک شہزانتے گوشید مردمے کے بے نپ ببیت بے ست ببیت ہچ نپ پائدے مان مبیت اور ڈال چار کنک بیت دزگٹی یک نمونی سلامت بات.